Bonjour mes amis, bienvenue dans notre chaîne. Aujourd'hui, غادي نشوفوا واحد l'exercice concernant le module ديال l'organisation administrative des entreprises, module ديال deuxième année gestion comptable et économie. Et bien sûr, غادي نشوفوا un exercice concernant la gestion de l'approvisionnement, pardon, ou bien l'organisation de l'approvisionnement. Donc, l'exercice numéro 1, si vous voulez compléter les définitions, c'est suivi par les mots suivants. Demande saisonnière, stock, prototype, bien de grande consommation, production, flux tendu, demande, client. Donc, عندنا le texte et عندنا les mots اللي غادي نعمروا بهم هذا le texte. هنا كيقول لي la production à la commande. Donc هنا فين ما كنسمع la production à la commande يعني انا ما كنديرش la production باش كنستوكيها، كندير la production باش كنبيع هذاك لو بيان او بيان هذاك العمل او بيان هذاك البرودوي غادي نبيعو bien sûr le client. Donc انا quelqu'un qui veut acheter واحد la montre اللي كتسوى bien sûr 100 000 درهم. دونك انا ما يمكنش نصنع واحد المكانه اللي غادي نستوكيها وكتسوى 10 مليون. دونك هنا جو دوا اتوندر لو ديكلونشمون ديال واحد لا كوموند من عند لو كليون باش نقدر نصايب انا هذيك المكانه اللي كتسوى 10 مليون. دونك لا برودكسيون على كوموند هو واحد لو فلو توندو. لورسك جو دي فلو توندو سيتادير ما كنديرش لا برودكسيون باش نستوكيها، يعني كندير لا برودكسيون على كوموند ما كنستوكيهاش. est un processus. Donc هنا قلنا la production à la commande est un flux tendu, est un processus de qu'est-ce que شنو غادي نديرو هنايا est un processus de production. Donc هو واحد السلسلة ديال الإنتاج où les opérations ne sont engagées qu'à partir d'une. Donc هو واحد السلسلة من الإنتاج اللي ان هذوك العمليات اللي كدير لا سوسيتي ما يمكنش تلتزم بهم الا ابارتير دون دوموند. دونك انا ما يمكنش ليا ندير لا برودكسيون، يعني ان بروسيسوس دو برودكسيون، ما يمكنش ندير لا برودكسيون غير الا كانت الشركه انجاجات مع واحد لو كليون مثلا اللي غادي يبيع ليه هذاك لو برودوي. مثلا كيلكان كيف قلنا بغى يشري واحد لا مونطر، دونك خاصو يدوز لا كوموند باش انا نقدر نصنع هذيك المكانه اللي غادي نبيعها ليه. دونك où les opérations ne sont engagées qu'à partir d'une demande précise de la clientèle, يعني هذيك لا دوموند كيجي مع de la clientèle, ou d'une commande à partir d'un prototype. C'est-à-dire واحد السيد بغى يشري une voiture، دونك خاصو يعطيني النموذج ديال ديك لا فواتور، واش بغاها كحله واش بغاها صفراء، شنو هما لي زوبسيون بيان سور اللي باغي فيها. دونك خاصو يكون داكشي en prototype. La production pour est déclenchée par anticipation d'une demande. يعني أن la production pour le stock est déclenchée par anticipation. يعني أنني كندير la production ماشي حتى كنتسنى la demande ديال le client، مي كنديرها وكن من بعد عدا باش كيجي la demande، يعني كنديرها قبل ما كيجي la demande ديال le client. déclenchée par anticipation يعني قبل ما كتجي la demande ديال le client. Les produits étant fabriqués pour le stock et non pour un client identifié. يعني أنا كندير لا برودكسيون مثلا ديال لي شوسور، هذوك لي شوسور كنديرهم ماشي باش كنبيعهم لو كليون، كنديرهم باش نحطهم في لو ستوك، من بعد عاد باش كيجي بيان سور لو كليون كيشري من عندي. دونك هنا لي برودوي étant fabriqués pour le stock ماشي pour le client et non pour un client identifié. Ce mode paraît particulièrement adapté dans les domaines des productions de biens de grande consommation. Biens de grande consommation. Lorsque je dis biens de grande consommation, مثلا واحد la société كتبيع الفرماج. Donc هذوك الفرماج c'est un bien de grande consommation، يعني كندير la production pour le stock. مثلا une société كتبيع huile d'olive، يعني زيت العود، هذيك زيت العود bien sûr il s'agit des biens de grande consommation، يعني كيتستهلك بزاف. دونك هنا سي با لا بين انني نتسنى حتى يجيني لو كليون عندها باش نصايب ليه هذيك زيت العود، مي انني كندير لا برودكسيون بور لو ستوك ومني كيجي لو كليون كيلقى بيان سور هذاك لو ستوك. هنا قال لي ce monde paraît particulièrement adapté dans les domaines des productions de biens de grande consommation électroménager ou bien à une demande saisonnière fourniture scolaire jouets. C'est-à-dire أنا مثلا في الموا 6 كيكونوا لي fournitures scolaires bien demandées، يعني أنا لا سوسيتي تقدر دير لا برودكسيون pour le stock و في لو mois 6 غادي تلقى لا كليونتيل اللي غادي تشري من عندها هذوك لي فورنيتور بيان هذوك لي برودوي اللي غادير ليهم لا فابريكاسيون durant l'année.
Donc, نمشيو نشوفوا la correction. هنا قال لي la production et à la commande d'un flux tendu est un processus de production. Il est engagé à partir d'une demande, حتى كتجيني la demande من عند le client, ou bien à partir d'un prototype. La production pour le stock, donc il est fabriqué, ou bien les produits étant fabriqués pour le stock, mais pour un client. هاد le monde ديال le stock كنلقاوه في les biens de grande consommation بحال les électroménagers، يعني مثلا الثلاجات الفازات، يعني كنشريهم وكنستوكيهم وكنبقاو نبيعوهم. ou bien d'une demande saisonnière, les fournitures scolaires et les jouets. Deuxième exercice, les phrases suivantes représentent les avantages et les inconvénients des deux modes de production selon les contraintes commerciales. Production à la commande et production pour le stock. À la commande. Classez-les dans le tableau suivant. Les informations هادو. Donc هادو كيمثلوا ليا الايجابيات والسلبيات ديال le mode de production، يعني وسيله الانتاج اللي كنحطها في الستوك، يعني لي برودوي اللي كتحطو في الستوك، او بيان برودكسيون على كوموند، يعني حتى كيطلب مني لو كليون عاد باش كنصايبي هذاك لو برودوي. دونك هنا غادي نعرفوا شنو هما الايجابيات ديال لا برودكسيون على كوموند والسلبيات ديالها، وشنو هما الايجابيات والسلبيات ديال لا برودكسيون بور لو ستوك. هنا كيقول لي لو كو دو ستوكاج اي الفي، يعني الفلوس ديال لو ستوكاج اللي غادي نخلص على لو ستوكاج كيكونوا عاليين بزاف. سيتادير هنا جو بار بيان سور دو برودكسيون بور لو ستوك، يعني انا ملي غنشري بيان غندير لا برودكسيون مثلا ديال لي شوسور، غادي نستوكيهم في لو ستوك ديالي. هذاك لو ستوك ديالي غادي يكون بيان سور فيه لايغاسيون، يعني فيه التهويه، خاص تكون فيه بيان سور لا كليم، خاص تكون فيه يكون سيكوريزي، خاص تكون فيه الضوء، خاص يكون سيكوريزي، مثلا انني غنحط فيه ان اجون دو سيكوريتي اكسيتيرا. دونك هنايا غيكون لو كو دو ستوكاج تري زيلفي. هنا بيان سور جو بارل برودكسيون بور لو ستوك. فوالا دونك لو كو دو ستوكاج اي الفي، غادي نحطوها في مود دو برودكسيون بور لو ستوك، غادي نحطوها في لي زانكونفينيون السلبيات. Risque de mévente, produit non vendu en cas d'erreur de prévision. Donc, j'ai supposé que le mois 6, les تيكونوا في les fournitures scolaires، يعني المواد الدراسية، bien الحاجات الدراسية، أنني غادي نبيع واحد 1000 ou bien 2000، je suppose أنني غنبيع 2000 stylos. Mais أنا le mois 6 j'ai vendu juste 1000 stylos. Donc هنايا خسرت 1000 stylos غادي يبقى عندي في لو ستوك. دونك هنايا كاين واحد لو ريسك انني ما نبيعش السلعه ديالي كامله، او بيان انني في لا بيريود ديال الشتاء صايبت، او بيان صايبت دي شوسور ديال الشتاء، مني سال الشتاء لقيت راسي انني هذوك لي شوسور بقاو عندي فيهم 25% من في لو ستوك. دونك هذيك 25% كون انني خسرت فيها. دونك هنايا لا برودكسيون بور لو ستوك لو ريسك ديالها انني نقدر نخسر في السلعه، يعني نقدر يكون عندي لا بريفيزيون التوقعات ديال لا برودكسيون ديالي تكون ترو élevé. La production est réalisée en grande série, ce qui permet l'obtention d'économies d'échelle et la réduction du coût de production. C'est-à-dire, à chaque fois غادي نوض وغادي ندير la production. À chaque fois نوض ندير la production. كندير une production totale. مثلا أنا باغي ندير la production ديال les pantalons، أنا غادي ندير la production ديال واحد 1000 pantalons. دونك هنا كنربح في لي شارج فيكس وفي لي شارج فاريابل ديالي، يعني في لا مان دوف، les charges variables يعني l'électricité le transport etc. donc هنا كنستافد انني كل ما درت واحد لا برودكسيون ترو إلفي كل ما كيكونوا عندي لي شارج ou bien كيكونوا عندي moins des charges. donc هنا il s'agit d'un avantage ديال la production pour le stock. c'est كنلقاوها production pour le stock avantage. دي قال لي meilleure qualité de produit. donc هنايا مني un client كيبغي يدوموندي مثلا une voiture de luxe اللي كتسوى مثلا 100 000 dirhams ou bien كتسوى pardon 1 million de dirhams. دونك هنا لا سوسيتي لوي فورني واحد لو برودوي اللي غادي يكون دو لوكس، يعني ما غاديش يكون عند نابورت كيل بيرسون، غيكون ان برودوي اللي ديزيني او بيان شوازي باغ لو كليون، اللي غادي يكون فيه لي زوبسيون ديال لو كليون. دونك غتكون لا كاليتي ديالو ترو إلفي بارابور لي زوتر برودوي. دونك دي غادي نلقاوها بيان سور في لا برودكسيون à la commande في لي زافونتاج، يعني كيكون عندك واحد لو برودوي ترو إلفي حيت خلصت عليه بيان سور فلوس. Risque de retard de livraison en raison de problèmes de production, de difficultés de transport, défaillance des fournisseurs. مثلا انا يعني انا مثلا جي كوموندي واحد لا فواتور بيان واحد
مثلا واحد لا فواتور من المانيا. دونك انا هذيك لا فواتور دومونديتها اللي غتجيني بيان سور سوا في لافيون سوا غتجيني في لو باطو. يعني انني فيكسيت معاهم انني غادي جو دوا يعني جو دوا بروندر بيان انا خص توصلني لا فواتور ابري 6 موا. مني وصلت 6 موا ما وصلتنيش هذيك لا فواتور. علاش؟ حيت يقدر يكون ان مشكل ديال لو ترونسبور، يعني مثلا لو ترونسبور ما كاينش، او بيان لو باطو اللي غادي يجيب هذيك لا فواتور ما كاينش، او بيان هذاك لو فورنيسور ما غاديش يبقى عنده لا كاباسيتي انه يصايب لي هذيك لا فواتور، سواء انه ولا ديفايونس يعني دار الافلاس، او بيان ان كيف قلنا هذيك لا فواتور ما توصلنيش غيزون ديال لو ترونسبور. يعني مثلا ان هذيك لو باطو غادي تعطل عليا واحد 2 موا اخرين، يعني انا كنت طلبتو 6 موا، لا فواتور طلبتها في 6 موا من بعد غتجيني ابري 8 موا. سيتادير هنا كاين واحد لو بروبليم واحد لو ريسك ديال لو روتار ديال هذيك لا ليفريزون اللي غتجيني. دونك هنا il s'agit واحد سلبيه يعني سلبيات ديال هاد لا برودكسيون à la commande. L'entreprise doit se doter d'un matériel et avoir une main-d'œuvre flexible. مني كيلكان كيدوموندي ليا مثلا واحد لا مونطر اللي افيك واحد لا كاليتي اللي هي ترو ايلفي. دونك هنا خصني يكون عندي واحد ماتيريال اللي يقدر يصيب لي هذيك لا مونطر، وتكون عندي واحد مان دوف اللي فليكسيبل، يعني ان فوا ندوز ليها هذيك لا كوموند او بيان تجيني هذيك لا كوموند تكون عندي هذيك لا مان دوف كابابل انها تصايب لي مثلا هذيك لا مونطر في 3 موا، ou bien تصايب لي هذيك لا مونطر في 2 موا. دونك خاص تكون عندي لا مان دوف ويكون عندي الماتيريال اللي غنصايب به هذاك le produit demandé. Donc F il s'agit inconvénient، يعني تقدر تكون مثلا انا هذاك السيد اللي باغي هذيك لا مونطر من يجي ما يلقاش مثلا هذاك السيد اللي غادي يصايب لي هذيك المكانه. دونك هنا il s'agit واحد لو ريسك اللي يقدر يكون في لا برودكسيون à la commande. L'appareil de production est rapidement rentabilisé. Et rapidement rentabilisé هنا bien sûr je parle la production pour le stock، يعني ملي كندير la production pour le stock راه كتكون عندي واحد لو ستوك ترو ايلفي، يعني انا نقدر نبيع دو غرو مثلا عندي واحد 100 شوسور راه نقدر ندير لها لا برودكسيون اليوم غدا نبيعها توتالمون. دونك كتكون لا رونطابيليتي ترو تري رابيد. دونك جي غادي نلقاوها في لا برودكسيون بور لو ستوك افونتاج كوم افونتاج، يعني نقدر ندير لا برودكسيون اليوم ou bien هاد لو موا ونبيع لو ستوك ديالي كامل. Les produits sont disponibles immédiatement pour les clients. يعني les produits toujours sont disponibles بحال كيف قلنا هنا في les biens de grande consommation les électroménagers يعني les télévisions les fours etc. donc تيكونوا les produits موجودين هنا. il s'agit de واحد avantage كيف قلنا في la production pour le stock. La personnalisation est limitée, même produit pour tous les clients. يعني أن التشخيص ديال هذاك لو برودوي تيكون واحد، أنا بغيت ان ستيلو دونك هذاك لو ستيلو غنشري أنا غيشري الآخر غيشري الآخر، دونك لو ميم ستيلو pour tout le monde. هنا il s'agit d'un inconvénient pour la production pour le stock، يعني أنني ما كنديرش أن كل واحد مثلا غادي ياخذ ستيلو، مي ستيلو واحد pour tout le monde. Donc même produit pour tout le monde. Inconvénient يعني سلبية production pour le stock. Meilleure satisfaction du client à la personnalisation du produit. Donc هذه عكس الأولى كتكون لا ساتيسفاكسيون موين، سيتادير أنا عندي نفس الستيلو الآخر عنده نفس الستيلو الآخر عنده نفس الستيلو، مي هنايا بوتيت أنا جو في دوموندي واحد الستيلو افيك دي زوبسيون اللي ما كاينينش في لو ستيلو عادي، تكون فيه كاميرا تكون فيه ان ميكرو اكسيتيرا. دونك هنا كتكون لا بيرسوناليزاسيون يعني التشخيص وبيان ان هذاك لو برودوي كيكون خاص بداك السيد. Donc il s'agit un avantage de production à la commande. Délai de production se vont trop lent. كيف قلنا انا ملي غادي ندوموندي واحد لا فواتور راه ما غاديش يصايبوها ليا او بيان غادي يجيبوها ليا في لو ميم موا. ils vont me demander مثلا واحد 3 mois ou bien 4 mois jusqu'à 6 mois juste باش توصلني هذيك لا فواتور. دونك ديما في لا برودكسيون à la commande كتكون لو ديلي trop élevé ou bien trop long. Minimisation du coût de stockage des produits finis, bien sûr, pour la production à la commande. يعني ما غاديش تكون عندي لو ستوك une fois كنصايب لا مونطر كنعطيها لو كليون ما غاديش نستوكيها. Certitude de vendre le produit fabriqué، يعني انني كيف ان لو برودوي فابريكي شو غنبيعو، يعني لو كليون هو اللي دوموند لي لو برودوي
Non, donc il m'a demandé واحد la montre, je vais la produire, je vais la vendre. Donc هنا ما كاينش مشكل. Donc I et M غادي يكونوا في les avantages ديال la production à la commande.